السلام علیکم ناظرین، میں ہاں وقار، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ الحمدللہ اتوار ہے، اکیڈمی کنے چھٹی ہے۔ میں سوچے فارغ دوویں ہاں، کیوں نہ ہک ولاگ بݨا کے یوٹیوب چینل تے اپلوڈ کراں۔ ݙیکھݨ والے ناظرین ݙیکھ گھندن، غیر ملک والے جیڑھے بھرا ودن او ݙیہدن۔ ماشاءاللہ تساں ݙیہدے پئے پچھوں سرمی ٹاہلی۔ تساں ویڈیو کوں یعنی کہ سکپ نہیں کرݨا، تساں ویڈیو اینڈ تک ݙیکھݨی ہے۔ زبردست ماحول ہے، وی آئی پی ماحول ہے۔ تساں ویڈیو کوں اینڈ تک ݙیکھݨا ہے۔ میں اڄ ویساں شہر، ولا وی تہاکوں مزید اڄ پوری ݙیہاڑ دی جیڑھی کجھ ہوسی نا، میں تہاکوں ایہو ویڈیو تے اپلوڈ کر کے ݙکھلیساں۔ تساں ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ اڄ صاف ستھرے ٹماٹر، 5 روپے کلو ٹماٹر، میلہ خانہ پور۔ ماشاءاللہ جو 30 روپے کلو، 33 روپے کلو۔ اے جیڑھی ہے نا، ایندا نہ آسے اڳلا کیمرہ۔ کیوں؟ ویڈیو جیڑھی ہے نا، او سنیپ تے آندے۔ اوݙے، اوݙے، اوݙے۔ چور بݨی پئے چھوٹے۔ کیا بݨے گا؟ کیا ٹک ٹاک پہ کیا؟ ٹک ٹاک بݨے پئے، ٹک ٹاک۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویورز، اڄ اساں جیڑھا نا کشمیر پارک دے وچ آئے ودے ہیں، جیندا موجودہ ناں ہے کشمیر پارک۔ ایں تے پہلو ناں ہئی ایندا کمپنی باغ۔ تے میرا اے ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ تساں اے ݙیکھدے پئے وے، ساݙا اے بھرا ہے، ساݙا دوست ہے، ساݙا کلاس فیلو ہے۔ ایں ہک چینل بݨایا یوٹیوب، اوندا ناں ہے سرائیکی بوائے۔ تے ویلا منڈا نہیں، ٻیا منڈا ہے۔ دوستو، میں تہاکوں اے آکھݨ چاہنداں کہ تساں جیڑھے سرائیکی بھرا آئے وے نا، تساں اپݨے لوکیں کوں پروموٹ کیتا کرو، نہ کہ تساں اپر پنجاب والے کوں، کہ ٻئے کوں، انہیں کوں پروموٹ کیتا کرو، تاکہ ساݙے جیڑھے سرائیکی جیڑھے ٹیلنٹڈ لوگ ہن نا، او اتے آ سڳن۔ جیویں وقار جئے ہن، جیویں ٻئے وی ٻہوں سارے ہن، ٻہوں ہک مشہور ولاگر ہن، محمد شہزاد عرف ویلا منڈا، انہاں تے ساکوں ٻہوں وݙا فخر ہے۔ او ساݙی اے احمد بھائی، توں اپݨا تعارف کروانا، اے نا مسرت۔ شرمیندے نہیں کیا؟ سلام کر۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ خیریت ہے، ٹھیک ٹھاک، طبیعت سیٹ ہے؟ ویور، ساݙی طرفوں اے وقار بھائی کوں، جیڑھی ساݙی سنگت ہے، کوں سبسکرائب کریسو، ایندے چینل کوں ضرور تے وزٹ کریسو، ٻہوں اچھی اچھی ویڈیو بݨیندن۔ امید ہے تہاکوں ایندی ویڈیو پسند آسی۔ انشاءاللہ ضرور۔ انشاءاللہ۔ اڄ دی ولاگ ماشاءاللہ زبردست ہے۔ میں تہاکوں پہلے وی سلام کیتے، میں کہ اڄ میں ویندا پیاں شہر، لݙو فرنڈ ہے پر میں انہاں نال ملݨے۔ اے احمد بھائی ہن، مسرت ہن۔ انشاءاللہ مزید ایہو چنڳے چنڳے ویڈیوز۔ ویورز، جے میں تہاکوں ݙسے کہ میں صرف تہاکوں ہک مختصر ڳالھ کرݨ والا کہ تساں جیڑھا نا انہیں کوں، سرائیکیں کوں تساں زیادہ پروموٹ کیتا کرو، جیڑھے سارے جنوبی پنجاب توں جیڑھے ٹیلنٹڈ لوگ جیڑھا نا ویڈیو بݨیندن، ٹک ٹاک بݨیندن، یوٹیوبر ہن تے ولاگر ہن، جیڑھا کجھ ہن، انہیں کوں تساں پروموٹ کیتا کرو تاکہ او اتے آ سڳن۔ اساں جیڑھے سرائیکی لوگ ہیں نا، ساݙے اندر ٹیلنٹ ٻہوں ہے، لیکن ہک سرائیکی دے وچ مثال ہے کہ اساں آہدے ہیں کہ چھپیا رستم، اساں اوہے ہیں۔ اے مسرت بھائی ہن، ماشاءاللہ یونیورسٹی پڑھدن۔ کیڑھی یونیورسٹی؟ غازی یونیورسٹی۔ اچھا، اتھے ہک ٹک ٹاک والا اندر آندے جیڑھا بلو ٹک ٹاک؟ ہاں، ہک بلو ہوندے، ہک ٻیا ہی ہوندے۔ او آہدے نے شفقت محمود آ۔ نہیں، نہیں، او ساݙی یونیورسٹی اچ کائنی، او تقریباً میرے خیال تے تونسہ یونیورسٹی اچ ہے، کوئی کہیں یونیورسٹی، او وومن یونیورسٹی، پتہ نہیں کیویں، اݙائیں کیویں ہے، او یونیورسٹی اچ، ساݙی اچ جو بلو ٹک ٹاک کرایا وا رہا کہیں کیویں ہے۔ ملدا رہندے، ترقی کلاس فیلو ہے؟ نہیں، نہیں، ملیا میکوں کݙاہیں کائنی، لیکن تقریباً اتھاں ہی ہے صحیح۔ اے جیڑھی کالج تے کوئی بلو کدی نہیں ٹکریا؟ نہیں، ٻہوں، ٻہوں وݙی ہے، ٻہوں وݙی ماشاءاللہ، ٻہوں وݙی ہے یونیورسٹی۔ اچھا۔ جی۔ میچ کھیݙ کر کے تھک پئے، ہݨ ویندے پئے ہیں گھر۔ اے میرے نال گندی کیتے تے ہݨ۔ اے میچ کھیݙا لیسے۔ ویڈیو ایندی ہک کلے نہیں سے بݨائی۔ جو کہ چاہندا ہئی میری کلی بݨے۔ ہتھ چلاوݨی۔ اے ٹک ٹاک تے ڈاؤن لوڈ تے بڑا نیچے دی، ہاں، وقار۔ کیویں؟